تہاݙی زبان اچ سچ ہووے، تہاݙے ہتھ اچ سچ ہووے، تہاݙے عمل اچ سچ ہووے، تہاݙی سوچ اچ سچ ہووے۔ اللہ فرمیندے، کونوا مع الصادقین، اے ایماندارو، میں اللہ دی تہاکوں نصیحت ہے، تساں سچے بݨ ونڄو تے سچیں دی جماعت اچ رل ونڄو۔ یا اللہ، سچیں دی جماعت کیڑھی ہے؟ اہل حدیثیں دی جماعت سچیں دی جماعت ہے، بریلویں دی جماعت سچیں دی جماعت ہے، دیوبندیں دی جماعت سچیں دی جماعت ہے، سیاسی لوگیں دے گروہ سچے گروہ ہن۔ یا اللہ، کیڑا قبیلہ سچا ہے؟ سچیں دی نشانی کیا ہے؟ اللہ پاک فرمیندے، سب توں پہلے پوری کائنات اچ میں اللہ کریم دی ذات سچی ہے۔ جیڑھی جماعت اچ میں اللہ کریم موجود ہاں، اوں جماعت اچ رل ونڄو۔ میں اللہ سچا، بات دے اعتبار نال، گفتگو دے اعتبار نال میݙی سچائی بڑی واضح ہے۔ اللہ قرآن اچ آہدے، ومن اصدق من اللہ حدیثا، ومن اصدق من اللہ قیلا۔ اللہ فرمیندے کہ بات دے اعتبار نال، گفتگو دے اعتبار نال میں اللہ کے ودھ کوئی سچا نہیں۔ سچے دی جماعت دا مطلب ہے کہ میں اللہ دی جماعت اچ رل ونڄو۔ جیویں میں سچا ہاں، جیویں تہاݙا خالق سچا ہے، تہاکوں وی سچا ہووݨا چاہیدا ہے۔ اپݨے پیدا کرݨ والے دا تہاکوں لحاظ کرݨا چاہیدا ہے۔ جیویں تہاݙا پیدا کرݨ والا رب سچا ہے، ایویں تہاکوں وی سچا ہووݨا چاہیدا ہے۔ جیویں تہاݙا خالق سچا ہے، ایویں تہاکوں وی سچا ہووݨا چاہیدا ہے۔ اچھا، اللہ سچی جماعت اچ ٻئے کون کون ہن؟ اللہ آہدے، میں وی سچا ہاں، تے میݙے بعد بعد جتنے نبی، رسول، پیغمبر زمین تے تشریف گھن آئے، اللہ دے سارے نبی زبان دے سچے ہوندے ہن، سارے پیغمبر زبان دے سچے ہوندے ہن۔ تساں وی سچے بݨ ونڄو۔ جݙاں میں اللہ دی ذات سچی ہے، تہاکوں سچ کیوں نہیں ٹھاندا؟ جݙاں میرے نبی سارے سچے ہن، تساں کیوں نہیں سچے بݨدے؟ اللہ نے قرآن وچ فرمائے، اللہ دے حضرت ادریس علیہ السلام زبان دے سچے ہن۔ اللہ نے حضرت ادریس دی سچائی دا ذکر قرآن وچ فرمایا۔ اللہ فرمیندے، واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا۔ حضرت ادریس سچے نبی ہن۔ حضرت اسماعیل دی واری آئی ہے، اللہ پاک نے فرمایا، واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا۔ اللہ دے حضرت اسماعیل وی سچے نبی ہن۔ یوسف نبی دی واری آئی، اللہ فرمیندے، یوسف ایھا الصدیق۔ کوشش کریساں کہ تہاݙا وقت ضائع نہ کراں۔ قرآن سمجھو ذرا، بات ہک آ کہ ساکوں کیا بݨنا چاہیدا ہے۔ منصف تساں آپ ہو، ضمیر تہاݙا جج ہے، آپ فیصلہ کرائے، میں ڳالھ ٹھیک چݨی ہے یا نہ۔ رولا کیا ہے ساݙے اچ؟ پیو ماء اپݨی اولاد کوں کوڑ تے چلائی پئے، اولاد اپݨے پیو ماء کوں کوڑ تے۔ ہیں دکاندار گاہک کوں کوڑ تے، تے گاہک دکاندار کوں کوڑ تے۔ کیا خیال ہے؟ اتھاں کوڑ کوں چالاکی، دانائی، سمجھداری سمجھا ویندے۔ ٹھیک ہے نا؟ تے ول صاحب ذرے اونویں ہی تھیوݨے۔ شریعت آہدی ہے سچ اختیار کرو، دین آہدے سچ اختیار کرو، قرآن آہدے سچ اختیار کرو۔ اللہ آہدے میری ذات سچی آئی۔ ہݨ ݙیکھو میرے ذرا، ہے نا سئیں، دلیل ݙتی ہم نا۔ اللہ آہدے میرے نبی سچے ہن۔ ہݨ تہاݙے کے کوئی بندہ پچھے بھئی قربانی کیوں پئے کریندے ہو؟ ما ہذہ الاضاحی؟ تساں جواب ݙیسو، ہذہ سنۃ ابیکم ابراہیم۔ اے ساݙے بابے ابراہیم علیہ السلام دی سنت ہئی۔ اللہ دے جیویں قربانی جناب ابراہیم علیہ السلام دی سنت ہئی، ایویں جناب ابراہیم علیہ السلام دا سچ ٻولݨا وی سنت ہئی۔ او سچ وی ٻولیندے ہن، انہاں نے کݙاہیں جھوٹ کائنا ٻولیا۔ تیں تے جیڑھی ٻکری ویچی ہے منڈی اچ، کوڑ مار کے ویچی ہئی۔ جیڑھا پہار اوں منڈی اچ ونڄ کے قربانی دا گھدا ہئی، جھوٹ مار کے گھدا ہئی۔ پتہ نہیں کتی کوڑ مریندا ودا ہوندا ہئی۔ اللہ دے ہک سنت پکڑی ہئی چا، باقی جیڑھی سچ آلی سنت ہئی، او کون پکڑیسی؟ حضرت ابراہیم سچے ہن، حضرت ابراہیم راست باز ہن۔ اللہ دے جیڑھے ویلے بندہ سچا بݨ ونڄے، اڳلی بات سݨ ذرا، جیڑھے ویلے حضرت ابراہیم علیہ السلام کوں بھا دے چیخے اچ پاتا ڳیا، اللہ پاک نے بھا کوں گلزار بݨا ݙتا ہئی۔ بھا ٹھر ڳئی ہئی، حضرت ابراہیم علیہ السلام بچ ڳئے ہن۔ اللہ کیویں بچ ڳئے ہن؟ اللہ فرمیندے، سچے بندے کوں بھا نہیں سڑیندی ہوندی۔ لڳدے تھکے ٻیٹھے۔ اساں جیلے تقریر شروع کریندے ہیں نا، انشاءاللہ اللہ دی توفیق نال، ول توجہ تقریر تے ہوندی ہے، ول گرمی شرمی نہیں محسوس تھیندی۔ تہاݙی وی اگر توجہ ایݙاہیں ہوئی نا، کیا خیال ہے؟ او ݙو دوست ہن نا، ہک نماز پڑھݨ پئے ڳیا تے ٻیا کبوتر اݙارݨ پئے ڳیا، ودے ہن سفر اچ۔ نمازی نماز پیا پڑھدا تے کبوتر آلا بے نماز آ، او کہیں ویلے درکے ابھے، کہیں ویلے درکے لمے، تے او نماز دے اڳوں پیا گزرے۔ تے نماز دے بعد او پچھے نمازی کوڑیج پیا۔ اوں آکھے، بھائی یار، اپݨی جا تے ہیں، لیکن تیکوں شرم نہیں آئی؟ ساݙی نماز دے اڳوں لنگھدا رہ ڳئیں، اتی چکر ماریا نہیں، تیکوں ساݙا حیا ہی نہیں آیا۔ اوں آکھے سئیں، میکوں حیا تاں دور دی ڳالھ ہے، توں کینجھا نماز اچ آویں جو تیݙی توجہ ساݙے درکݨ دو آئی؟ نہیں سمجھ آئی؟ میں اپݨے کبوتر دے شوق اچ ایجݙا مست ہم جو میکوں تیݙی نماز نہیں نظری۔ توں پتہ نہیں کینجھا نماز اچ مست آویں جو تیکوں ساݙی کبوتر بازی نظر آ ڳئی ہے۔ نہیں سمجھ آئی؟ تساں ہݨ گھڑی وی ݙیہدے ٻیٹھے ہوسو، تے روٹی the time we ݙیہدے ٻیٹھے ہوسو، کھڑکیاں ہی کھلیاں پئیاں بند ہن، او ہی پتہ نہیں کینجھی تقریر سݨدے ٻیٹھے ہو۔ جیلے اٹھسو آکھسو مولوی تے چس کرا ݙتی ہئی۔ بہرحال پتہ کائنی ہئی کیا ڳالھ، بہرحال جیڑھی ہئی، ہئی ٹھیک۔ ہاں، اے نہ پچھو کیڑھی ہئی، ہے نا سئیں؟ اے تھوڑا جیہاں توجہ کریسو، میݙا مقصد وی تہاکوں زیادہ دیر ٻلہاوݨ نہیں، روکݨ نہیں تہاکوں۔ میݙا مقصد ہے آخر سفر جو کر آیاں، میں وی تہاݙے نال آیاں، ایویں سمجھو جیلے تساں آئے ہو، اڄاں تہاݙے کے پہلے آیاں میں، تساں بعد اچ آئے ہو۔ جتنی دیر میں بھالا گھدے، اتنی دیر تے بھالا گھنو نا میݙا۔ کیا خیال ہے؟ حق بݨدے نا۔ اکثر تہاݙا گلہ ہوندے تقریر مولوی صاحب تھوڑی کریندیں توں۔ ہݨ جیلے میں تقریر ڈھیر کراں، ولا اوباشاں شروع تھی ونڄن۔ ٹھیک ہے نا سئیں؟ اے میݙا تجربہ ہے، 45-50 منٹ دے بعد خطیب وی یتے بتے لاوݨ پئے ویندے تے مقتدی وی ایویں تھپاکے مارݨ پئے ویندے۔ جیویں کہیں بندے کوں نہرے سٹو تے اݨ تارا ہووے تے کہیں ویلے ٻݙدے تے کہیں ویلے ساہ کڈھدے۔ 45 منٹ دے بعد مارکے دی ایہا پوزیشن ہوندی۔ ہیں؟ ہیں واسطے حیا آلی جیڑھی تقریر ہے نا، او 40-45 منٹ ہے۔ زیادہ پچھے ایویں روکݨ آلی ڳالھ ہے۔ ہے نا سئیں؟ کئی ہوندے نا بھئی گھنٹے سوا کے تلے نہ لہیں۔ جیویں آکھیجے جوان جیڑھا نا کوئی دیسی گھیو پلائی ٻیٹھے ہوون، نہ لہیں تلے۔ چلو بھئی ٹھیک ہے۔ ہاں بھائی، میں ول ول ٻیٹھا آہداں، کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ بس ایہو میݙا پیغام، اگر تہاکوں رہیا یاد، انشاءاللہ قربانیاں قبول ہن ساݙیاں۔ ایویں نا سئیں؟ اللہ دے میں وی سچاں، تھوڑا جیہاں ولا سبق دہراؤں، ݙیکھو میݙو ذرا۔ اللہ دے میں وی سچاں تے میݙے نبی وی۔ تساں جواب ݙیو تھوڑا جیہاں۔ اڄ تے تہاکوں الاوݨا پوسی تھوڑا جیہاں۔ میݙے نبی سارے، نہیں آیا جواب۔ کجھ ٻاہروں والیاں دے ناں ہی میں ڄاݨداں، اللہ کرے آپیں اڳتے آ ونڄو، نہ تے ناں گھن کے سݙیم تاں ول مسئلہ بݨسی۔ قریب قریب تھی آؤ ذرا۔ اللہ دے میں وی سچاں، سارے جواب ݙیو، میݙے سارے نبی وی۔ ہاں جی، سچی سچی ݙسو، سارے آلا ہے؟ ہݨ ݙٹھی، یتے بتے شروع تھی ڳئے۔ سارے جواب ݙیواں ذرا، سارے نبی وی سچے۔ الاؤ، الاؤ ذرا، سارے نبی وی۔ اللہ دے جیڑھے نبی دی سنت تے عمل ودے کریندے ہو، جیڑھے نبی دی سنت سمجھ کے جانور ودے ڳلیندے ہو، اللہ دے قرآن پڑھ کے ݙیکھ، اے میݙا نبی وی۔ سارے الاؤ یار۔ اے میݙا نبی وی۔ واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ اللہ فرمیندے، حضرت ابراہیم دا ذکر کرو قرآن اچ۔ اے میرے محبوب، حضرت ابراہیم سچے نبی ہن۔ بھا گلزار بݨائی ہم، وجہ اے ہئی کہ حضرت ابراہیم سچے ہن۔ حضرت اسماعیل کوں چھری تلے بچایام، وجہ اے کہ حضرت اسماعیل سچے ہن۔ حضرت یوسف کوں کھوہ وچوں بچایام، وجہ اے کہ یوسف سچا ہئی۔ اللہ دے سچے بݨ ونڄو، جیڑھے ویلے سچے بݨ ویسو، اللہ تہاݙے مسئلے حل کر ݙیسی۔ ذرا اڳلی بات سݨ۔ اللہ آہدے میں اللہ رب العزت دی ذات وی سچی ہے، میݙے نبی وی سارے سچے ہن، حتیٰ کہ نبیاں دا سردار نبی، پیغمبریں دا سردار نبی، ساری کائنات دا امام نبی، بدر الدجیٰ، شمس الضحیٰ، والی بطحاء، ساری کائنات دا سردار، ساری کائنات دا نواب، جیڑھا سید الانبیاء والمرسلین ہے، جیڑھا رحمت للعالمین ہے، جیڑھا تہاݙا آخری نبی ہے، جیڑھا آمنہ دا لال ہے، جیڑھا عبداللہ دا بیٹا ہے، جیڑھا مکے مدینے دا سردار ہے، جیندا ناں جناب محمد کریم علیہ السلام ہے۔ اللہ آہدے جیویں میں سچا ہاں، جیویں میݙے سارے نبی سچے ہن، تے جیڑھی ذات دا تساں کلمہ پڑھے، اللہ آہدے آمنہ دے لال وی سچے نبی ہن۔ اچا آکھو۔ ہن یا نہ ہن؟ ٻولو یار۔ اے سچے ہن یا نہ ہن؟ ذرا نال تھیوو میݙے، سچے ہن یا نہ ہن؟ میݙے ݙیکھو ہاں۔ جیڑھے ویلے امام کائنات مکہ مکرمہ دے ڳلیاں وچ ٹردے ودے ہوون نا، لوکاں دی نظر پئے ونڄے ہا، دکاناں تے ٻہہ کے ڳلیاں وچ چلدے ہوئے، ایں کوئی نہ آہدا کہ محمد رسول اللہ آندے پئن۔ سارے اپݨی زبان نال مجبور تھی کے آہدے ہن، جاء الصادق الامین۔ صادق الامین تشریف گھدی آندن۔ اپݨے وی منیندے ہن، غیر وی منیندے ہن، دشمن وی منیندے ہن، دوست وی منیندے ہن کہ اللہ دے پاک نبی سچے بڑے ہن۔ ایویں یا کائنا؟ ٻولو یار، سچے بڑے ہن، ہن یا کائنا؟ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے پہاڑی تے چڑھے کھڑے ہن، اللہ پاک نے حکم ݙتا، اے میݙے محبوب، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اپݨے رشتہ داریں کوں ݙراؤ جہنم دی بھا توں تے ساݙی پکڑ توں۔ ساݙے نبی پاک پہاڑی تے چڑھ کے یا صباحا دی آواز لائی نے، سارے کنبے قبیلے تے قبائل کوں کٹھا کیتا نے۔ تے نبی کریم علیہ السلام نے فرمائے، اے ݙسو ہاں، چوکھا سال تہاݙے اندر میں ریہاں۔ سارے آکھن، 40 سال دا عرصہ ہو ڳئے۔ آپ نے فرمائے، شادیاں بھگتائن سے، غمیاں بھگتائن سے، تجارتاں بھگتائن سے، سفر بھگتائن سے۔ اے ݙسو ہاں بھلا، 40 سال دے عرصے وچ، اللہ دی قسم ہے، جملہ ٻولاں، میݙی کیا اوقات ہے کہ اے جیڑھا وݙا جملہ ٻولاں۔ تساں اساں تے اپݨے 5 منٹ دی جیڑھی ساݙی میٹنگ تھیندی ہے، اوندا چیلنج نہیں سے ݙے سڳدے۔ ساݙا مصطفیٰ 40 سال دی زندگی the challenge ݙتی کھڑے۔ کیا خیال ہے؟ تے ساکوں نبی پاک دے امتی ہووݨ دا اعزاز حاصل ہے، تے اونویں بݨوں جیویں ساݙے نبی ہن۔ ہن۔ 40 سال دا عرصہ ساݙے وچ گزارے وے۔ اے ݙکھائے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، ݙیکھو میݙو میں جملہ الاواں، زندگی دے کہیں لحظے وچ تساں کتھائیں میݙی زبان کوں الٹا پلٹا تھیندا ݙٹھے تے ݙسو، ثابت کرو۔ میں کتھائیں کݙہیں غلط بیانی کیتی ہووے، مذاق اچ میں کوڑ الایا ہووے، میں کݙہیں گپ شپ اچ ایویں ریڑھ ڳیا ہوواں، ساݙے مارکا جیویں کریندن، چنڳی بھلی ایویں ہک چھوڑ چھوڑی، ولا جو کہیں پچھا کتھاں ہے؟ او یار، اے بٹ لائی سے، اے بٹ اچ چھوڑ چھوڑی اس، چس پیا چیندا۔ اچھا، اے ہوٹلیں تے مارکا منجے تے ٻیٹھ کے چائے پیندے ٻیٹھے ہوندن۔ اڄ کل رواج ہے، جیلے ٹھڈا مٹھا موسم نکلے، مارکا ہوٹل تے نکل ویندن۔ بھئی ڄلوں ایندی ہوا شوا لویسوں، کوئی چاہ شاہ پیسوں۔ پتہ ہے کیوں ویندن؟ ایہو کوڑ مارݨ ویندن۔ ٻیا کیڑھا قرآن پڑھدن؟ کیا کریندن؟ ایہو کم ہے۔ اچھا یار، کوئی ٹائم ݙیویں، کوئی بٹ کوڑ مریسوں۔ اے جملہ بڑا مشہور ہے۔ کیا مریسوں؟ رات کوں 1 وڄے تک گپ شپ لائی نے، گپ شپ کوں اگر نکھیڑو چا، ہک ہی سچ نہیں لبھدا۔ کیا خیال ہے؟ سارا کوڑ آ، ساݙا دھندا ہی کوڑ دا ہے۔ کیا خیال ہے؟ اساں ٻکری منڈی اچ اڄ کل اوہا ویچݨ ویندے ہیں جیڑھی ساݙے ݙا دی نہ ہووے۔ تے جیلے وچیندے ہیں، اوکوں ایویں ثابت کریندے ہیں جیویں آکھیجے قربانی واسطے پیدا ہی آ ٻکری تھئی ہے۔ ہیں؟ حاجی کوں آ اتوں تلے ولا ماریس۔ گھر جیلے آکھیسی، کاکے دی اماں ویچ نہیں آیا، توں آہدی ہاویں تڳسی نہ۔ ݙیکھاں۔ ہݨ اوندا نصیب، ہݨ اوندا نصیب۔ اوئے جیڑھا بندہ قربانی دے جانور ویچݨ اچ ہی ریڑھے، تے گھنݨ والا ہی ریڑھے، ایندی قربانی تے قبول تھئی۔ کیا خیال ہے؟ سونے ورگی تھئی۔ ڳئوں ایویں وکدی پئی ہے بیچاری۔ ہائی کجھ تاں ڳئوں آپ حیران ہے، مر پیا، میکوں کل تئیں مندے کڈھدا، اڄ منڈی اچ میکوں اسمان تے پڄائی کھڑے۔ او آپ پریشان ہوندی ہے شودی۔ ہݨ آہدا کھڑے، ایں جھئیں ڳئوں کئی کائنی۔ میں اڄ تئیں کھیر دا قطرہ نہیں ݙتا۔ اے مر پیا وپاری آہدا کھڑے، 10 کلو ٹائم the ݙیندی ہے۔ چلو بھئی مرضی ہے تہاݙی، دھندا پٹو ودے۔ اللہ کریم نے فرمایا، دنیا کائنات والیو، میں اللہ تہاݙا خالق ہاں، میں اللہ وی سچا ہاں، تے جیڑھے نبی تہاݙو بھیجے میں، نبی وی سچے ہن۔ تے اللہ فرمیندے، جیڑھا نبی میں تہاݙو بھیجم، جیندا تساں کلمہ پڑھیا ہویا ہے، آمنہ دے لال وی سچے ہن، پہاڑی تے چڑھے کھڑے ہن، سارے جواب پئے ݙیندن، ما جربناک الا صدقا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، 40 سال دا عرصہ اساں تہاݙے کٹھے گزارے سے، ہر جا تے تجربہ تے مشاہدہ کیتے سے، اساں تہاکوں ہر جا تے سچا پاتے سے۔ اچی آکھو۔ ساݙے رہنما دی تعریف تھئی ہے، تساں آکھو سبحان اللہ۔ اساں تہاکوں کیا پاتے سے؟ اڳلی ڳالھ سݨائے۔ میرے نبی سئیں فرمایا، اچھا، اگر میں تہاکوں آکھاں کہ ایں پہاڑی دے پچھوں ہک قافلہ آیا ہویا ہے، جیڑھا تہاݙے اتے حملہ کرݨا چاہندے، منیسو یا نہ منیسو؟ ہک بندہ الا پئے اتھاں مجمع وچ، پتہ کیا کہ آکھݨ لڳے، جیڑھا ساکوں تہاݙے اتے اعتماد ہے، اگر میں پہاڑی تے درکدے ہوئے چڑھ آواں تے تہاݙے نال کھڑ کے پہاڑی دے پچھلے پاسے نظر ماراں تے میکوں قافلہ نظر وی نہ آوے، میں سمجھساں میݙی اکھ دا دھوکا تھی سڳدے، تساں جھوٹ نوے ٻول سڳدے۔ ایہا ہولی تے ٹھڈی سبحان اللہ تے میݙا سلام ایوے مارکا۔ کوٹ سلطان، کوٹ سلطان والے ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے۔ قسطیں اچ نہ رل کے ہک واری آکھو ہاں۔ ہݨ بھاویں آخر تک نہ ہی آکھو، ہاں ٹھر پئے۔ اللہ برکت ݙیوے تہاکوں۔ ساݙے نبی کیا ہن؟ ٻولو یار۔ انہیں آکھیا، سئیں اساں آؤں تے پرو ݙیکھوں، ساکوں بندے نہ لبھن تے ول ہی اساں آکھسوں تساں کیا ہو؟ ٻولو۔ میرے نبی سئیں فرمایا، ول میݙی دعوت منیسو؟ انہیں آکھیا، ضرور منیسوں، ساݙے وݙے منن۔ انہیں آکھیا، شاید ٹکر دی دعوت۔ ساݙے وݙے منن سئیں۔ کیا خیال ہے؟ او جیویں پیر مرید کٹھے سفر پئے کریندے ہن، تے پیر مرید کوں آکھے، وے ہݨ اتھائیں تھک ڳئے ہیں، ذرا بھاڄی شاڄی پکاؤں، ٹکر پکاؤں، ذرا کاٹھیاں ماٹھیاں ڳول آؤں۔ آکھے، حضرت، میݙا اے جیڑھا عشق ہے تہاݙے نال، جے میں کاٹھیاں ڳولݨ ٹر پیوم نا، میں اکھیں کولوں تساں اوڈھر تھی ویسو، میݙے مرݨ دا خطرہ ہے۔ اوں آکھے، ایندا کیا مطلب ہے؟ اوں آکھے، ایندا مطلب جو سمجھو، میں نہیں ویندا کاٹھیاں۔ اوں آکھے، ایندا مطلب ہے میں ڳول آواں۔ اوں آکھے، جیویں مناسب سمجھو۔ حضرت ہوݨی آپ کاٹھیاں ڳولیاں پورے جنگل وچوں۔ ہیں، مرید نال نال ودا رہ ڳئے۔ آ بھئی ہݨ ایویں کر، کوئی بھا شا ٻال، پھوکا مار وے، ٹھاکا تھیوی، کوئی بھاڄی پکاؤں۔ اوں آکھے، قبلہ حضور، میکوں اے جیڑھا عشق ہے، جے میݙی دید کاٹھیاں تے چلھ دو لڳی ڳئی نا، تہاݙے کے ہک اکھ ہی ہٹی تے میݙے اتے ایویں سمجھو جنت حرام ہے۔ میں بابا نہیں کرݨا۔ اوں آکھے، ایندا کیا مطلب ہے؟ اوں آکھے، مطلب سمجھ ڳئے ہوسو۔ حضرت ہوݨی آپ پھوکے ݙتن، اکھیں وچوں پاݨی آ، ٹکر شکر پک ڳئے، دسترخوان لائے سی، آکھے سی، وے آ وے ظالما، ٻہہ کٹھے کھا تاں سہی۔ ہتھ ٻدھ کے آہدے، قبلہ حضور، جناب دی کتھاں کتھاں مخالفت کریسوں؟ ہݨ بھلا تہاݙی مخالفت کر کے دوزخ اچ ونڄݨے؟ کیا خیال ہے؟ جیلے کھاوݨ دی واری آئی ہے، چوڑا تھی ڳیا۔ کیا خیال ہے؟ انہیں آکھے شاید ٹکر دی دعوت ہے۔ امام کائنات نے فرمایا، میری دعوت منیسو، سچا میکوں سمجھدے ہو؟ جی ہا، سچا سمجھدے ہیں۔ دعوت میری منیسو؟ جی ہا، منیسوں۔ امام کائنات نے فرمایا، ول میری دعوت ہے، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا، تملک العرب والعجم۔ امام کائنات نے فرمایا، ول میری دعوت اے وے، اے جڑے بیت اللہ دے وچ رکھے ہوئے بت ہن، اے بت خدا نہیں ہو سکدے۔ لا الہ، سجدے دے لائق کوئی نہیں وے۔ لا الہ، دنیا کائنات اچ، ساری کائنات اچ مددگار کوئی نہیں وے۔ لا الہ، مشکل کشا کوئی نہیں وے۔ لا الہ، حاجت روا کوئی نہیں وے۔ لا الہ، دنیا کائنات اچ داتا دستگیر کوئی نہیں۔ اے لات وی کجھ نہیں، اے منات وی کجھ نہیں، اے عزیٰ وی کجھ نہیں، اے ہبل وی کجھ نہیں، الا اللہ، سب کجھ ہے تے کلھا اللہ ہے۔ بس لا الہ الا اللہ دا اقرار کرو، اے میں آمنہ دے لال دی دعوت ہے۔ اللہ تہاݙے سر تے کامیابی دے تاج پوا ݙیسی، اللہ پاک تہاکوں عرب تے عجم دا مالک بݨا ݙیسی۔ سارے آکھݨ لڳن، وے ہیں واسطے اکٹھا کیتا وی جو ساݙے خدائیں کوں کوڑا آکھیں۔ الہذا جمعتنا۔ چاچا سکا ابو لہب اڳتے تھی کے آہدے، تبا لک یا محمد، وے محمد بھتریجا، شالا ہتھ ترٹ ونڄی۔ ہیں واسطے کٹھا کیتا وی۔ اللہ دے پہلے آہدے کھڑے ہن، قافلہ نہ وی نظر آوے تے تیݙے ورگا سچا کوئی نہیں۔ جیڑھے ویلے توحید دی دعوت آئی ہے، ول ہتھ دے بددعاواں تے پلوتے ݙیندے کھڑے ہن۔ اللہ پاک فرمیندے، میرے محبوب، تساں جواب نہیں ݙیوݨا ابو لہب دا، جیڑھا تہاݙو ہتھ کھڑا کر کے پلوتا ݙیوے، اساں ول جواب ݙیندے رہندے ہیں۔ تبت یدا ابی لہب وتب، ما اغنی عنہ مالہ وما کسب، سیصلی نارا ذات لہب، وامرأتہ حمالۃ الحطب۔ اساں جواب ݙیندے رہندے ہیں۔ امام کائنات دی رب نے حوصلہ افزائی فرمائی۔ پورے قصے کے جیڑھی بات سمجھاوݨ چاہنا ہاں، او اے ہے کہ سارے منیندے ودے ہن، اللہ دا نبی سچا جوان ہے۔ اللہ وی سچا، نبی سارے، تے ساݙا نبی وی۔ جلے سوا گھنٹہ تھیوے ݙسائے مارکا، انشاءاللہ۔ اڄاں تاں میں تمہید اچ ٻیٹھاں، ٹکر میں اڄ ٻیٹھاں اصل کھادی، تساں کوئی نوے کھادی ٻیٹھے۔ ہاں، اللہ تہاکوں برکت ݙیوے انشاءاللہ۔ ول جلے بندہ ڈھیر بکھ لڳ ڳئے نا، ول کھاݨا چنڳا کھویندے۔ انشاءاللہ چنڳا کھاݨا، انتظام بڑا سوہݨا ہے، اللہ عزت ݙیوے۔ جی، کیا خیال ہے؟ میں عرض ٻیٹھا کرنا، اللہ پاک وی سچے ہن تے نبی وی سارے تے ساݙے نبی وی۔ ٻولو یار، ٻولو۔ جیڑھے ویلے امام کائنات معراج کر کے واپس آئے، آپ نے آ کے معراج دا قصہ سݨایا تے اللہ نال ملاقات دا حال سݨایا۔ صحابہ کرام آہدے ٻیٹھے ہن، عقل منے نہ منے جناب، اساں منی ٻیٹھے ہیں، کیونکہ تہاݙی زبان توں کݙہیں جھوٹ نکلدا ہی کائنی۔ تے وچوں ڳالھ پھیلدی پھیلدی ابو جہل تک پڄ ڳئی ہے۔ ڄاݨدے ہو ابو جہل؟ اوئے ابو جہل کوں ڄاݨدے ہو؟ چنڳی طرح تے ڄاݨدے ہو؟ ہاں جی۔ ایݙے ݙیکھیندے رہو، ابو جہل کوں آکھے نے، ابو جہل ٹر پئے سدھا جناب صدیق اکبر دے دروازے تے۔ آکھݨ لڳے، ابو بکر، ہک بندہ ہے، ناں نہیں سی گھدا، ہک بندہ ہے جیڑھا آہدے میں راتی رات آسماناں دی سیر کر آیاں، تیݙا کیا خیال ہے؟ سیاݨا بندہ ہی، کیا خیال ہے؟ تیݙا کیا خیال ہے؟ حضرت صدیق اکبر آہدن، عقل تاں نہیں منیندی، کھلݨ پئے ڳئے۔ آہدے، تہاݙے نبی نے دعویٰ کیتا ہویا ہے، ہݨ من بھئی کوڑ کھڑا مریندے۔ حضرت صدیق اکبر نے چادر جوڑی، اپݨے مونڈھے تے سٹی، ایویں اٹھی پئے تے آکھے نے، ابو جہل، جیڑھے پیریں نال آئیں اونویں لڳا ونڄ۔ جے اگر میݙے پیغمبر نے دعویٰ کیتا ہویا ہے، میں ابوبکر دا جواب ہے، ساری کائنات الٹی پلٹی ہو سڳدی ہے، آمنہ دا لال جھوٹ نہیں ٻول سڳدا۔ سچے ہن یا کائنا؟ سچے ہن۔ اے ݙیکھو، چادر مونڈھے تے ہئی جناب صدیق دے۔ ڄاݨدے ہو صدیق کوں؟ اے تاں او صدیق اکبر ہے لوگو، جیندی مہر تے احمد چڑھیا، جیں ساری خلقت توں پہلے کلمہ رسول دا پڑھیا۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ چادر مونڈھے تے ایویں ویندے پئے ہن تے اللہ پاک نے فرمایا، میرا پیارا جبریل، جی رب جلیل، صدیق دے پڄݨ کے پہلے عدالت مصطفیٰ اچ تساں پڄ ونڄو تے ونڄ کے میں اللہ دا پیغام پڄاؤ۔ ابوبکر اڄ تہاݙی مجلس اچ آندے پئن۔ ابوبکر، ابوبکر بݨ کے نہیں آندے پئے۔ اڄ اساں ہک ٻیا ناں آسمان توں نازل پئے کرینے۔ اڄ او ناں تساں ذمے لا چھوڑائے تے ابوبکر کوں ابوبکر نہ سݙائے۔ اساں اڄ دے بعد پئے آہدے ہیں، ابوبکر اڄ دے بعد صدیق اکبر ہے۔ اچی آکھ۔ حضرت جبریل آئے، امام کائنات تے نبوت دے وحی دے آثار آئے، متھے تے پسینہ۔ اڄاں صدیق اکبر کائنا آئے ہن، تے جیڑھے ویلے حضرت ابوبکر صدیق آئے ہن، امام کائنات نے فرمایا، ابوبکر، جیڑھا جواب تیں ابو جہل کوں ݙتے، اللہ نے او جواب سݨ گھدے۔ رب نے تیری تعریف قرآن اچ فرمائی ہے، اللہ نے تیری شان قرآن اچ فرمائی ہے۔ ساݙے بارے جیڑھا تیں عقیدے دا اظہار کیتے، تیں کہ دنیا الٹی پلٹی ہو سکدی ہے، پر ساݙا نبی کدائیں غلط نہیں ٻول سکدا۔ اللہ نے تیری شان بیان فرمائی ہے، قیامت تک واسطے جے تک قرآن پڑھیندا رہسی، تیری اے شان بیان تھیندی رہسی، تے ساݙی سچائی بیان تھیندی رہسی۔ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ نبی ساݙے کیا ہن؟ بھائی، اوہی جواب ݙیو، کیا ہن؟ اچا جواب ݙیو، کیا ہن؟ نبی سئیں ہک بندے کے سواری گھدی، مرڑے کی، آپ نے ہک بندے کے سواری گھدی، پیسے طے ہو ڳئے۔ آپ نے فرمایا، توں کھڑ، میں پیسے چا کے آندا پیاں۔ اے لڳا ڳئے تے وپاریاں دا تہاکوں پتہ ہے، وت ایمان پکا ہوندے۔ کھل کیوں پئے ہو؟ میں کتھے غلط الا ڳیا؟ میں ہک وپاری کوں آکھیا، ٹھاکا تھیوی، ایں کیوں کریندے ہو؟ آکھیس، مولوی صاحب، او کہیں زبان ہے جیڑھی زبان گھاٹا ݙیواوے؟ میں کہیا، توں ہی ٹھیک ہیں وا میاں، تگڑا تھی۔ سویرے کجھ تے شام کجھ۔ وپاری کوں با 2 روپے کوئی زیادہ ݙیوے چا نا، وت ݙٹھا کر جوان۔ سارے چنڳے تے سارے برے ہی نہیں، تے سارے چنڳے ہی نہیں۔ چنڳے وی ہن کئی، ماشاءاللہ زبان دے پکے ہن، بھاویں جتی مرضی نفع ݙسو، آہدن بابا ساݙی زبان تھئی پئی۔ کیا خیال ہے؟ لیکن اوکوں دنیا پاگل سمجھدی ہے۔ ختم ہی ہوئے توں ہی، کوئی پھیرا شیرا ݙیویں آ چا، مرنے ولا نہ ݙے سڳیا۔ قہر پووی۔ آہدے نہیں سے آہدے۔ ہاں، ایہو تیݙی چس ہی کوئی نہیں، تاں ہی ٻالیں کوں کھٹوا گھدے۔ نبی سئیں پیسے چاوݨ ڳئے، وپاری کوں مکے دے سرداریں ولا چا ݙتے۔ آکھے نے، وے وݙا زور لائے سے، نبی پاک دا کوڑ ساکوں نہیں پیا ملدا۔ اڄ کہیں طرح میں پھر رہاں سودے کولوں، جتی آہدیں پیسے ݙیندے۔ اوں آکھے، ساکوں پیسے نال ہے بابا۔ پیسے مک ڳن۔ اوں آکھیا، اچھا ݙسو سہی، پتہ ہے تہاکوں میں سودا اوں ہستی نال کیتے، جیڑھی ہستی اچ کݙیں کوڑ ہے ہی کائنا۔ تے صاف ظاہر ہے متھا ݙیندے ٹائم تاں لڳسی، کیویں کور کراں؟ انہاں آکھیا، او آپ جݙاں فیصلہ کرن، گواہ طلب کرن۔ توں ہی آکھیں گواہ ݙیو، جیلے گواہ نہ ݙے سڳسی، توں سچا تے او کوڑا۔ اوں آکھیا، پتے دی ڳالھ کیتی ہوئے، اتھاں کوئی بندہ ڳالھ کرݨ ایہو جی آہدے ہیں، وݙا سیاݨا ہی ہوئے۔ بڑا اٹکل ݙتا ہی ہوئے، پتہ نہیں کھاندا کیا ہیں۔ اتھاں جیڑھا ڈھیر شیطانگی سکھاوے، او لمبردار اوہو ہوندے۔ سردار میری چنڳا ہی ہوئے۔ واہ وے واہ، توں بابا چنڳا جوان ہی، تیں بڑا اٹکل سکھائے۔ نبی کریم علیہ السلام پیسے چا کے آئن، آپ نے فرمایا، گھن پیسے، سواری اور تے کر۔ آہدے، سئیں خیر تاں وے، کیڑھی سواری؟ خیر ہے؟ نبی کریم نے فرمایا، او ہݨے سودا تھئے، ہوں اڳے کائنا سی، خیر تھی ویسی۔ خیر ہی وے، بس بھلیے تاں نہیں ویسی، جیویں اساں آہدے ہیں، بھلیے تاں نہیں وے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، او میاں خیر ہے، خیر ہے، تیرے نال ہی سودا تھئے۔ ہوں اڳے کائنا۔ آپ نے فرمایا تھئے؟ ہوں اڳے کائنا۔ آپ نے فرمایا تھئے؟ ہوں اڳے کائنا۔ آکھݨ لڳے، جے ڈھیر تساں ضد پئے کریندے ہو، جے سودا تہاݙا سارا تھئے، ول گواہ پیش چا کرو۔ امام کائنات نے فرمایا، اوں ویلے کوئی کائنا، کیکوں گواہ میں پیش کراں؟ میں آویں یا توں آویں؟ اوں آکھے ول تساں کوڑے، نعوذ باللہ، میں سچاں۔ اگر سچے ہو آ، گواہ پیش کرو آ۔ امام کائنات نے فرمایا، گواہ ہووے آ تے ݙساں، کیویں گواہی ݙیوے، کیکوں سݙاواں؟ اڄاں ایویں آپس وچ بحث کھڑی تھیندی ہئی۔ میرے نبی کریم علیہ السلام دا ہک صحابی پیا گزردا، ݙٹھے سی اللہ دے نبی نال بندہ بحث کیتی کھڑے تے آہدا کھڑے، گواہ پیش کرو۔ اے صحابی ایویں ٹر پئے تے ونڄ کے وپاری دا مونڈھا چا ہلائے سی۔ آپ دو رخ کر کے آکھݨ لڳے، تیکوں گواہ چاہیدا ہے؟ اوں آکھے، ہاں، گواہ چاہیدا ہے۔ حضرت خزیمہ انہیں دا ناں ہے۔ آہدن، میں گواہی ݙینا جو آمنہ دے لال نے تیرے نال سودا کیتے۔ اچی آکھو۔ اوکوں گواہ چاہیدا۔ سواری نبی سئیں پکڑ گھدی ہے۔ ہݨ ݙیکھو میرے ذرا، ہک ہتھ اچ سواری دی مہار ہے، نبی پاک دے ٻئے ہتھ اچ جناب خزیمہ دا ہتھ ہے۔ آپ ایویں ہتھ لہراندے ویندے ہن تے آپ فرمیندے ویندے ہن، خزیمہ، تیکوں پتہ تاں کائنا کہ ساݙی ڳالھ تھئی ہے یا نہیں۔ ایویں آبڑ گھتی آ کے گواہی چا ݙتی ہئی۔ ایویں اچانک آ کے گواہی چا ݙتی ہئی، بغیر پچھے آ کے گواہی چا ݙتی ہئی۔ پہلے آویں ہا، پتہ کریں ہا، تحقیق تصدیق کریں ہا، پچھے گواہی ݙیویں ہا۔ حضرت خزیمہ دا ہتھ میرے نبی دے ہتھ اچ، جواب ودے ݙیندے ہن تے آہدے ودے ہن، اللہ دے نبی، ہر کہیں دی ڳالھ دی تصدیق کیتی ونڄ سڳدی ہے، تہاݙی ڳالھ دی تصدیق نہیں کیتی ونڄ سڳدی، کیونکہ تہاݙی ڳالھ اپݨی مرضی نال نہیں ہوندی، اللہ دی وحی دی مرضی نال ہوندی ہے۔ تساں کݙہیں اپݨی زبان کوں اپݨی مرضی نال ہلایا ہی نہیں۔ تہاݙی زبان من کے اساں اللہ دی ذات منی ودے ہیں، تہاݙی زبان من کے اساں جنت جہنم منی ودے ہیں، تہاݙی زبان من کے حلال حرام کوں منی ودے ہیں۔ تہاݙی زبان دے ذریعے ساکوں پتہ لڳے، اے ابا اے، اے اماں اے، اے بھرا اے، بھیݨ اے۔